هتي به اٿاريندا آهن. اسان ڏي ته ملان سمهڻ ئي نه ٿا ڏين. اٿو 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 ڀلا جمڙا اٺ آ. نه ٿا اٿو ملا تون جا الله جو فقير. رمضان آيو آ قيامت آئي آ. هڪڙو دفعو اعلان ڪيو بس. اسان وارا ملا باقي 3 منٽ، وري ٻيو ايندو باقي 7 منٽ. تون پوئتي آ يا واچ پوئتي آ؟ پاڙي ۾ ڪو مريض آ، ڪو پوڙهو آ، ڪو بيمار آ، هي جمر جو حضرات خدا جو قسم هڪڙو دفعو اعلان ڪيو بس، ماڻهن کي بيزار نه ڪيو. سڀ ماڻهو اٿن ٿا، ننڍا وڏا، امير غريب، پوڙها جوان، مرد عورتون. رت جو فرشتو ڪنڊياري ۾ ٽاڪورا پئجي ويا آهن، چانهيون پيون ڳڙن، چانور پيا چڙهن، مانيون پيون پچن، پوليس آئي آ، رينجرس آئي آ، ڪنهن اٿاريو آ؟ رب هن کي تنهنجي رمضان شريف اٿاريو آ. زور سان سڀ ماڻهو رب تنهنجي فرشتو جيڪي منهنجي رمضان جي ڪري اٿيا، اٿڻ جي صدقي مان رب سڄي سال جا گناهه معاف. سبحان الله. سڄو ڏينهن روزو رکيو آ، اڃ بک تي گذاريو، چپ خشڪ، اکيون پيليون، رنگ هيڊرو. شام جو دسترخوان تي ويٺا آهيون، ماني پئي آ، شربت، ملڪ روز، پڪوڙا. گهڻا نالا نه ٿو وٺان، وات نه پاڻي ٿي وڃي. ائين چپ ويٺا چٽيندا آهيون. چپ مان پنهنجا ٿو چٽيان، مزو توهان کي ڇا لاء ٿو اچي؟ چپن ۾ ڪو ايڏو ڪرنٽ آ. سکر ۾ هڪڙو ڊاڪٽر نڪتو آ، چئي ٿو جنهن کي وات جو فالج ٿئي نه، اهو ٻه ڪم ڪري. يا چيڪ م چٻاڙي يا چميون گهڻيون ڏي. سگهرو ته گهر وڃي ڏي، ڇڙو ڪاڏي وڃي؟ ڇڙو وري مون کي ڏئي ڇڏي. مولوي وڃي پيو جتي سبائڻ، جتي ڇڄي پيس. ٻئي وري چيو منهنجا به کڻي وڃ سپاهيو اڄ. همراهه هڪڙي پڇيس ته شاپر ۾ ڇا اٿئي؟ چي شاپر ۾ اها شيء آهي جيڏي کائيندين نه وضو نه ڀڄندو، روزو نه ڀڄندو. چي اهي پيڪيج ملان پاڻ رکيون ويٺا آهيو اسان کي ٻڌايو ئي نه ٿا. کاء به ۽ روزو به نه ڀڄي. اها شيء مون کي به چئي، مولوي چئي بابا ڇڏ نه، کاوان به روزو به نه ڀڄي. ڄٽ ضد تي مولوي ڇڏ. چئي نه مون کي اڻ. چئي ڀائي پادرن جيترا کائيندي روزو. هاء هاء. خلقت آئي آ الله وڏيرا وڏيرا معشوق وساڻ. معشوق وساڻ ڪهڙو؟ هي ته جبريل جو ڀاء هو. الله هن جي عمر ۾ الله هن جي ڀائرن کي برڪت ڏي. الله هن جي بابا سائين جي بخشش. الله هن جي مغفرت فرما. الله مرحوم ملوڪ جي قبر کي جنت جو باغ ڪر. الله واعظ جو ثواب، قرآن جو ثواب، منهنجا مولا ان جي قبر کي جنت جو باغ بناء. ههڙا جلسا ڪرايو نه. اسان جي وري هڪڙي صوبيدار جو پيء مري ويو، چاليهي تي ڪرڪيٽ جي ٽورنامينٽ ڪرائين. مون کي چيائين مون 3.5 لک خرچ ڪيا آهن، بابو ڇٽندو؟ ڪرڪيٽ سان پڻهين ڇٽندو. هتي ڇورن ڇڪا هنيا، قبر ۾ ملائڪ پڻهين کي ڇڪا ٺوڪيا. الله هاء هاء پروگرام ائين ڪر جي وڏيري معشوق وساڻ ان جي ڀائرن ڪيو آ، ايڪو سائونڊ، عالم، قناعتون، قالينون، عرش تي رب راضي، مديني ۾ محمد راضي. زور سان. روزي کولڻ مهل هر شيء پئي آ پر کائون نه ٿا. رب ملائڪن کان پڇي ٿو ڇو نه ٿا کائن؟ ملائڪن کان ڇو ٿو پڇي؟ جو ملائڪن اسان جي پيدا ٿيڻ تي اعتراض ڪيو. رب ڇو ٿو پيدا ڪري؟ نحن نسبح بحمدک ونقدس لک. تنهنجي پوڄا لاء اسان کان هن کي ڇو ٿو پيدا ڪرين؟ هاء! رب ڇا چيو؟ اني اعلم. چپ ڪيو، توهان کي خبر ئي ڪونهي، هي منهنجا اهي ٻانها آهن جو حلال شيء کان جهليندومان ته به نه کائيندا. نه ٿا چئو سبحان الله. پاڻي حلال آهي نه روزي ۾ جهلي نه ٿا پيئون. ماني حلال آ روزي ۾ جهلي نه ٿا پنهنجي زال حلال آ پر روزي ۾ ويجهو نه وڃجان جنهن جي نئين شادي ٿيل آ نه اهو ته روزي ۾ ڪمري ۾ به زال سان نه ويهي ها باقي ڪو مون وانگر پوڙهو آ صفا سي وري قسمت سان ٻريس. نه بابا ان ۾ اڃا ڪرنٽ آهي. الله هينئر جوانن کان پوڙها ٽائيٽ. اسان وٽ ته ايڏا ڇڙا آهن سنڌ ۾ تڏهن ته هو آمريڪا مان مم ڀڳي آ. باهه اتي لڳي ڪوئلو هيڏي. الله جنهن گهرايو ته نه اهو ته جڳهه بند ڪري ڀڄي ويو ميمڻ جل دٻ. ميمڻا اسان کي وٺ نه ٿا ڏين توکي وٺ ڏيندا. هائي مون کي پهريون خبر هجي ها نه ان جي تشڪيل هيڏي ڪنجهاريء ڪيان ها. هي عبدالله ته پرڻيل آهي نه ته هڻون ها هن جي ڪنڌ ۾. عبدالله ويو ڪاڏي؟ سڄي مدرسي جي ماني ٿو کائي. اهو سائين سالن سر مان دونهون ڪڍي. الله خلقت آئي آ. اڄ سائين ڪنڊيار ڪجهه کلو به سائين مولان چوندا سڄو ڏينهن واڱڻ جهڙو ٻوٿ ڪيو. نوجوان ڇوڪرا به آيا ٿي جيڪي سڄي رات موبائل تي ويٺا هوندا آهن هلو او منهنجي توري او منهنجي ڀينڊي او منهنجي گوبي ڪڏهن ائين چيو ته اهو منهنجا واڱڻ الله هي هي خلقت آئي آ ڏس سبحان الله جو ته معاشري کي ڳالهايان مزو ناهي ڍاڳيا مديني واري جا عاشق ٻئي هٿ ٻلو وڌئي يا ڪڍيئي منهنجو واعظ هن سمجهيو آ ته مولو رڙيون ڇو ٿو ڪري اها مڙسي نه پهريون ڪريان ٻيڙي دريا هي هي ڪجهه گهر جي زندگي به سکو. ٻارهنا دين معاشرو آ. ٻارهنا دين گهڻو؟ نبي سائين مڙ عائشه صديقه ساڻ عائشه پاڻي ڀري آ. پاڻي ڀري آ. حضور فرمايو پهريون تون پيء ته پوء مان محمد پيان. اسان مولوين ڪڏهن زال کي ائين چيو آ؟ مان ته ڪونهي چيو هو، مون سان چيو هجي ته اسان چونداسون کڻي اچ مان ڦاٽان بچي ته تون کائي تون بچائيندين اسرائيل جا ڀاء. حضور ڇا فرما عائشه پهريون تون پي پيتئي فرمايا آڱر رکو ڪاٿئون پيتو هي ته محمد به اتئون پيئي سبحان الله جو ته پوء ٻڌايان مزو ناهي ڏاڍيان ڪنڊياري وارو گهر اهي ٺهندا گهر گاڏين سان نه بنگلن سان نه پيسن سان نه دولت سان نه گهر محبت سان ٺهندا. اڃا هڪڙو جملو چوان چوان گهر اچو نه گهر جا ڀاتي ٿي اچو آفيسر نه مولوي ٿي نه پير ٿي نه زميندار ٿي نه گهر اچو ته گهر جا ڀاتي ٿي اچو اسان جي آفيسرن کي آفيس ۾ سڄو ڏينهن پٽيوالا ڪوٺيندا آهن سر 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 پوء اهي گهر ايندا آهن نه ته به چوندا آهن زال مون کي ڪچري جي سر. بابا اهو تنهنجي زال آ تنهنجي پٽيوالي ناهي. اسان مولوي گهر ويندا آهيون نه ته به چوندا آهيون ته اسان گهر مولوي ٿي وڃون. بابا تنهنجي زال آ، تنهنجي جماعت ناهي. اسان جا پير گهر ويندا آهن نه، چوندا آهن اسان گهر وڃون نه ته گهر پير ٿي وڃون. هوء تنهنجي زال آ، تنهنجي مريدياڻي ناهي جو تنهنجا کنگهارا چٽي. هوء تنهنجي زال آ. او مولوي او، او آفيسر او، او پير او، او زميندار او. گهر اچو ته گهر جا ڀاتي ٿي اچو، اڳيون زال آ تنهنجي هارياڻي ناهي. غلط ٿو ڳالهايان؟ اسان جي غلط روين اسان جا گهر تباهه. اما فاطمه سائڻ ٿي فرمائي، نبي سائين گهر ايندا نه، منهنجي ڪمري ۾ تڏو وڇايل هو کچ، نبي سائين امام حسن حسين کي ڪلهي تي کڻي پنهنجا ٻئي هٿ مبارڪ زمين تي کوڙي سڄي ڪمري مان گهمائي چمي ڏئي هنج ۾ ويهاري فرمائيندا، توهان جي اٿڙي ڏاڍي ڀلي آهي. زور سان. اما ٿي چئي، مان ماني پچائيندي هيم، نبي سائين ڪاڇون ويجهون ڪندا. مان ماني پچايان، نبي سائين ٻڪريون ڏوهي اچن، نبي سائين پنهنجي ڏاچيء کي گاهه پاڻ وجهندا. امان ٿي چئي، هڪڙي ڏينهن نبي سائين جي جتي مبارڪ ڇڄي پئي، مان کان سوئي گهريائون، مان چيو سائين مان کي ڏيو ته مان توهان کي جتي ٽاڪي ڏيان، فرمايائون نه، مان کي کڻي آ، سوئي کڻي آ، پاڻ ٽاڪيون، فرمايائون عائشه مان ائين ڇو ڪيو، متان منهنجو ڪو امتي ڪنهن موچيء کان نفرت نه ڪري. اها زندگي اسان ڇو نه ٿا ٻڌايون پيا؟